Pişta xwe da dareke sor, Kurdistan, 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 Kurdistan. Hem derhunerê jî, derhunerê karê derhunerê jî dike, şanogerê jî dike. Wek em bêjin şebekek şebekek muzîk, em bêjin muzîk jî şanoger hebû, çîrok hebûn. Pir baş derbas bû. Ez çend stranê xwe jî gotin. Ez ê vê kirim bi dilê we jî bi spas ji bo we jî û spas ji bo kanala Berçav. هیوادارم جێگای ڕەزامەندی ئامادەبووان بووبێت و ئەو جۆرە لە چالاکی و کارکردن بۆ ڕەوەندی دەرەوەی کوردی زۆر زۆر گرنگە. ئەوانەی کە نیشتمانەکەیان بەجێهێشتووە بەڵام شەرت نییە کولتوورەکەیان بەجێبهێڵن. خۆ پێم وایە ئەوە بەشێکە لە ئەرکی هونەرمەند و لە ئەرکی ڕۆشنبیر کە لە هەر شوێنێکی ئەم دنیایە بێت ئەو کولتوورە ئەو ڕەچەڵەکە ئەو نەتەوەی خۆی گرنگیەکی تایبەتی هەبێت لە لای و بتوانێت بەشێک لە کاتێک خۆی بۆ ئەوان بەش بکات. Soza.